مٽياري سول سوسائٽي هالا پراڻا طرفان اسرا يونيورسٽي جي تعاون سان غريب مسڪين عورتن جي علاج لاء هڪ روزه مفت ميڊيڪل ڪئمپ لڳائي وئي، جنهن ملڪ جي ناليواري gynaecologist doctor Pushpa Srichand, doctor Tania Shaikh, doctor Noorul Arifeen ۽ ٻين هالا پراڻا، خاڻوٺ، سالارو، منو ماڇي سميت ڀرپاسي جي علائقن مان علاج لاء آيل عورتن جو معائنو ڪيو ۽ کين مفت دوائون ڏنيون. ميڊيڪل ڪئمپ تي سول سوسائٽي پاران علاج لاء ايندڙ عورتن جي سهولت لاء ڪرسين، ٿڌي پاڻي جو بندوبست ڪيو ويو هو. ان موقعي تي سول سوسائٽي جي chairman Syed Gulfam Shah Kazmi, professor doctor Niaz Memon, Abdul Karim Memon, Inayat Ullah Memon ۽ ٻين چيو ته غريب، مسڪين ۽ بي پهچ ماڻهن جي خدمت ڪرڻ کان وڌيڪ ٻي ڪا به عبادت ناهي. سول سوسائٽي گذريل ڪيترن ئي سالن کان هالا پراڻا ۽ ڀرپاسي جي رهواسين جي بنا ڪنهن فرق ۽ رنگ نسل جي خدمت ڪري رهي آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.